ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. قەدىرلىك ساۋاقداشلار، بىز بۈگۈن بىلىمخۇمارلار دەرسخانىسى تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان بالىلار ئىمان دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بۈگۈن سۆزلەيدىغان دەرسىمىز بەشىنچى دەرس، پەيغەمبەرلەرگە ئىشىنىش. بىز دەرس باشلاشتىن بۇرۇن ئىمان ئاساسلىرىنى بىر ئەسلەپ باقايلى. ئىمان ئاساسلىرى ئالتە تۈرلۈك بولۇپ، بىرىنچىسى ئاللاھقا ئىشىنىش، ئىككىنچىسى ئاللاھنىڭ پەرىشتىلىرىگە ئىشىنىش، ئۈچىنچىسى ئاللاھنىڭ كىتابلىرىغا ئىشىنىش، تۆتىنچىسى ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىگە ئىشىنىش، بەشىنچىسى ئاخىرەت كۈنىگە ئىشىنىش، ئالتىنچىسى تەقدىرگە ئىشىنىش. بىز بۇرۇنقى دەرسلىرىمىزدە ئاللاھقا ئىشىنىش، ئاللاھنىڭ پەرىشتىلىرىگە ئىشىنىش، ئاللاھنىڭ كىتابلىرىغا ئىشىنىشتىن ئىبارەت ئۈچ دەرس ئۆگىنىپ بولدۇق. بۈگۈن ئۆگىنىدىغان دەرسىمىز ئىمان ئاساسلىرىنىڭ تۆتىنچىسى، ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىگە ئىشىنىش. بۈگۈنكى دەرسىمىزدە بىزنىڭ ھەل قىلماقچى بولغان مەسىلىلىرىمىز، بىرىنچىسى، ئاللاھ پەيغەمبەرلەرنى نېمە ئۈچۈن ئەۋەتتى؟ يەنى ئاللاھ نۇرغۇن پەيغەمبەرلەرنى ئەۋەتكەن، ئەمدى بۇ پەيغەمبەرنى ئاللاھ تائالا نېمە ئۈچۈن ئەۋەتكەن؟ ئىككىنچى سوئالىمىز، پەيغەمبەرلەر قانداق كىشىلەر؟ يەنى پەيغەمبەرلەر قانداق سۈپەتتىكى كىشىلەر؟ پەيغەمبەرلەرنىڭ سۈپىتىنى ئۆگىنىپ ئۆتىمىز. ئۈچىنچى سوئالىمىز، پەيغەمبەرلەر كىملەر؟ يەنى قۇرئاندا تىلغا ئېلىنغان پەيغەمبەرلەر، قايسى قايسى پەيغەمبەرلەرنى ئاللاھ تائالا قۇرئان كەرىمدە تىلغا ئالغان؟ بۇ پەيغەمبەرلەرگە قانداق ئىمان كەلتۈرىمىز؟ دېگەن مەسىلىلەر ئۈستىدە توختىلىپ ئۆتىمىز. ئۇنداقتا بىرىنچى سوئالىمىزغا كېلەيلى. بىرەيلەندە بىر چوڭ بىر سوئال پەيدا بولۇپ قاپتۇ. نېمە دەپتۇ دېسەڭلار، پەيغەمبەر دېگەن ئاتالغۇنىڭ مەنىسى نېمە؟ سىز پەيغەمبەرلەرگە ئىشىنىش دەيسىز، بۇ پەيغەمبەر دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاۋۋال شۇنى چۈشەندۈرۈپ بېرىڭ دەيدۇ. پەيغەمبەر دېگىنىمىز نېمە دېسەڭلار، ئاللاھنىڭ ئىنسانلارنى ھەق دىنغا دەۋەت قىلىش ئۈچۈن ئىنسانلار ئىچىدىن تاللاپ ئەۋەتكەن ئەلچىلىرىدۇر. يەنى ئاللاھنىڭ ئىنسانلارنى ھەق دىنغا دەۋەت قىلىشى ئۈچۈن ئىنسانلار ئىچىدىن تاللاپ ئەۋەتكەن ئەلچىلىرىدۇر. پەيغەمبەرلەر كىملەرنىڭ ئىچىدىن ئەۋەتىلىدىكەن؟ ئىنسانلارنىڭ ئىچىدىن ئەۋەتىلىدۇ، شۇنداققۇ؟ پەيغەمبەرلەر ھەرگىز پەرىشتىلەردىن ئەمەس، باشقا مەخلۇقاتلاردىن ئەمەس، بەلكى ئىنسانلاردىن، بىزگە ئوخشاش يەيدىغان، ئىچىدىغان، ماڭىدىغان، بىزگە ئوخشاش ياشايدىغان بىر ئىنسان. مۇشۇ ئىنسانلارنىڭ ئىچىدىن ئاللاھ تائالا تاللاپ تۇرۇپ ئەۋەتىدۇ. نېمە ئۈچۈن ئەۋەتىدۇ؟ ئىنسانلارنى ھەق دىنغا دەۋەت قىلىش ئۈچۈن ئەۋەتىدۇ. ئەمدى پەيغەمبەرلەر بىلەن باشقا ئىنسانلارنىڭكى پەرقى نېمە؟ پەيغەمبەرلەر ئاللاھنىڭ ئەۋەتكەن ئەلچىلىرى. ئاللاھنىڭ ئەۋەتكەن ئەلچىلىرى. پەيغەمبەرلەرگىچۇ ئاللاھنىڭ ۋەھىيسى چۈشىدۇ. ئاللاھ تەرەپتىن ۋەھىي چۈشىدۇ. پەيغەمبەرلەر دېگەن ئاتالغۇنىڭ مەنىسى نېمىكەن؟ ئاللاھنىڭ ئىنسانلارنى ھەق دىنغا دەۋەت قىلىش ئۈچۈن ئىنسانلار ئىچىدىن تاللاپ ئەۋەتكەن ئەلچىلىرى دەپ بىلسەڭلار بولىدۇ، ھە؟ قاراڭلار، ماۋۇ بالا ئىمتىھاندىن چىقىپتۇ ھازىر. ئىمتىھاندىن ياخشى بېرەلمەي، ناھايىتىمۇ كۆڭلى يېرىمكەن. نېمە دەپتۇ دېسەڭلار، ئىمتىھاندىن ھېچبىر خەۋىرىم يوقتى، دەپ يىغلىغىلى تۇرۇپتۇ. يەنى ئىمتىھاندىن خەۋىرى يوقكەن، ئىمتىھانغا كىرىپتۇ، ئىمتىھاننى ياخشى بېرەلەپتۇمۇ، بېرەلمەپتۇ. شۇنىڭ بىلەن كۆڭلى ناھايىتىمۇ بەك يېرىم بولۇپ قاپتۇ. ئەمەلىيەتتە بۇ بالا ئىمتىھانغا كىرىشتىن بۇرۇن چوقۇم خەۋىرى بولۇشى كېرەكمۇ، كېرەك ئەمەسمۇ؟ ئەلۋەتتە، ئىمتىھاندىن خەۋىرى بولۇشى كېرەكتى. ئوقۇتقۇچىسى بۇ بالىغا ئىمتىھانغا كىرىشتىن بۇرۇن قايسى پەندىن ئىمتىھان ئالىدىغانلىقىنى، ئىمتىھاننىڭ قاچان بولىدىغانلىقىنى، ئىمتىھاننىڭ ۋاقتىنى، ئورنىنى، قانداق، قايسى مەزمۇندىن تەييارلىق قىلىش كېرەكلىكىنى ئوقۇتقۇچىسى بۇنىڭغا ئالدىن بىلدۈرۈشى كېرەكتى. شۇنداققۇ؟ ئەگەردە بۇ ئوقۇغۇچى، بىر ئوقۇغۇچى ئىمتىھاننىڭكى قايسى پەندىن ئىمتىھان ئالىدىغانلىقىنى، قاچان، قەيەردە ئالىدىغانلىقىنى، يەنى كىتابنىڭ قەيەردىن قەيەرگىچە ئالىدىغانلىقىنى بىلەلمەي قالسا، ئىمتىھانغا كىرىپ ياخشى نومۇر ئالالامدۇ؟ ھەرگىز ياخشى نومۇر ئالالمايدۇ. يەنى بىزنىڭ بۇ دۇنيامۇ مانا مۇشۇنداق بىر ئىمتىھان مەيدانى. باياتىن بىر كىچىك دۇنيادىكى بىر مەكتەپتىكى بىر ئىمتىھاننى مىسال كەلتۈردۇققۇ، شۇنىڭغا ئوخشاش بۇ دۇنيامۇ بىر ئىمتىھان مەيدانى. ئاللاھ تائالا ئىنسانلارنى مۇشۇنداق بىر مۇشۇ دۇنيادا ياشىتىش ئارقىلىق نېمە مەقسەت قىلماقچى؟ بىر ئىمتىھاننى مەقسەت قىلماقچى. مۇشۇ بەندەم مۇشۇ دۇنيا ئىمتىھانىسىدىن ئۆتەلەمدۇ، ئۆتەلمەمدۇ دەپ بىزدىن بىر ئىمتىھان ئالماقچى. بۇ ئىمتىھاننىڭ ئاخىرىدا بىزگە قىيامەت كۈنىسى يا بىر مۇكاپات بار، بۇ مۇكاپات نېمە؟ جەننەت. يا بىر جازا بار، ئۇ جازا نېمە؟ دوزاخ. يەنى بىزگە مۇشۇ دۇنيالىق ئىمتىھاننىڭكى ئىككى خىل نەتىجىسى بىزنى كۈتۈپ تۇرىدۇ. يا مۇكاپات، يا جازا. ئەمدى ئاللاھ تائالا باياتىنقى ئوقۇغۇچىغا قاراپ بېقىڭلار. ئوقۇغۇچىغا ئوقۇتقۇچىسى ئىمتىھاندىكى ئەھۋالدىن خەۋەر بەرمىگەن ئەھۋالدا ئۇ بالا ئىمتىھاننى ئۆتەلمىگەندەك، ئاللاھ تائالامۇ بىزنىڭ مۇشۇ دۇنيالىق، يەنى ئىمتىھان مەيدانىغا ئىمتىھاننىڭكى قانداق بولىدىغانلىقىنى، ئىمتىھاندىن ئۆتۈشىمىز ئۈچۈن نېمىلەرنى قىلىشىمىزنىڭ لازىملىقىنى كۆرسىتىپ بېرىش ئۈچۈن كىمنى ئەۋەتكەن؟ پەيغەمبەرلەرنى ئەۋەتكەن. يەنى پەيغەمبەرلەرنىڭ ۋەزىپىسى شۇ. مۇشۇ دۇنيانى بىر ئىمتىھان مەيدانى. بۇ ئىمتىھان مەيدانىدا ماۋۇ يولدا ماڭسىڭىز، ئىمتىھاننى ئۆتەلەيسىز. ماۋۇ يولدا ماڭسىڭىز، خاتالىشىپ قالىسىز. ماۋۇ يولدا ماڭماڭ، بۇ خەتەرلىك، دەپ بىزگىچۇ توغرا يولنى كۆرسىتىپ بېرىدۇ. توغرا يولنى كۆرسىتىپ بېرىدۇ. ئاللاھ تائالا پەيغەمبەرلەرنى شۇنىڭ ئۈچۈن ئەۋەتكەن. يەنى بۇ دۇنيادا قىيامەتتىكى بىر ئىمتىھاندىن خەۋەر بېرىش ئۈچۈن، جەننەتتىن خۇش خەۋەر بېرىش ئۈچۈن، دوزاختىن ئاگاھلاندۇرۇش ئۈچۈن، بۇ دۇنيا، بىزنىڭ دىنىمىزنىڭ توغرا يوللىرىنى كۆرسىتىپ بېرىش ئۈچۈن كىملەرنى ئەۋەتىپتۇ؟ پەيغەمبەرلەرنى ئەۋەتىپتۇ. سوئالىمىزنىڭ جاۋابى چىقتى. ئاللاھ تائالا پەيغەمبەرلەرنى نېمە ئۈچۈن ئەۋەتكەن دېگەن سوئالنىڭ جاۋابى نېمە بولدى؟ ئاللاھ تائالا ئىنسانلارغا توغرا يولنى كۆرسىتىپ بېرىش ئۈچۈن پەيغەمبەرلەرنى ئەۋەتكەن. بىلدىڭلار، ھە؟ پەيغەمبەرلەرنىڭ ۋەزىپىسى ئىنسانلارغا مۇشۇنداق توغرا يولنى كۆرسىتىپ بېرىش، خاتا يولدىن ياندۇرۇش. مەقسىتى مۇشۇ. ئۇنداق بولسا، ئىككىنچى سوئالىمىزغا كېلەيلى. پەيغەمبەرلەرنىڭ خۇسۇسىيەتلىرى، يەنى پەيغەمبەرلەر قانداق كىشىلەر بۇ دېسەك، پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى ناھايىتىمۇ راستچىل، سىددىق دەپ ئاتالغان، ناھايىتى راستچىل كىشىلەر. ھاياتىدا يالغان گەپ قىلمايدىغان ھەم ئىشەنچلىك بولغان كىشىلەر. پەيغەمبەرلەرنىڭ ئىككىنچى خۇسۇسىيەتلىرى ئامانەتكار. پەيغەمبەرلەر ناھايىتى ئامانەتكار. ئامانەتكار دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئامانەتكە خىيانەت قىلمايدىغان، باشقىلارنىڭ ئامانىتىنى ساقلىيالايدىغان كىشىلەر. پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھاياتىغا قاراپ باقساق، پەيغەمبىرىمىز مۇشۇ پەيغەمبەرلىك ۋەھىيسى كېلىشتىن ئىلگىرىمۇ كىشىلەر پەيغەمبىرىمىزنىڭ ناھايىتى راستچىل، ئامانەتكار ئىكەنلىكىگە ئىشىنەتتىكەنتۇق. يەنى ئۆزىنىڭ قىممەتلىك نەرسىلىرىنى پەيغەمبىرىمىزنىڭ يېنىدا ئامانەت قويۇپ قويىدىكەن. يەنى ما نەرسەمنى ساقلاپ بەرسە دەپ قويۇپ قويىدىكەن. ھەتتا مۇشرىكلارمۇ پەيغەمبىرىمىزگە ئامانەتلىرىنى قويۇپ قويىدىكەن. يەنى پەيغەمبىرىمىز ناھايىتى ئىشەنچلىك، ئامانەتكار ئىكەن. ئەمدى ئامانەتكارنىڭ قارىمۇ قارشى مەنىسى نېمە؟ ئامانەتكە خىيانەت قىلىدىغان دېگەن گەپ. قارىمۇ قارشى مەنىسى ئامانەتكە خىيانەت قىلىش. خىيانەت قىلىش قانداق بولىدۇ؟ مەسىلەن، بىرسى بىزگە بىر نەرسىنى ئامانەت قويۇپ قويسا، بىز ئۇنى ۋاقىت جايىدا ساقلىيالماي، يوقىتىپ قويساق ياكى بولمىسا ئۆزىمىز ئىشلىتىۋەتسەك، خىيانەت قىلغان بولۇپ قالىمىز. پەيغەمبەرلەر ئۇنداق قىلامدۇ؟ ھەرگىز ئۇنداق قىلمايدۇ. بىرسى قانداقلىكى بىر ئامانەتنى ئۇنىڭغا تاپشۇرغان بولسا، ھەر ۋاقىت ئامانەتنى ساقلايدۇ. بۇ پەيغەمبەرلەرنىڭ ئىككىنچى خۇسۇسىيىتى. پەيغەمبەرلەرنىڭ ئۈچىنچى خۇسۇسىيىتى ئىسمەت. بۇ ئىسمەت دېگەن نېمە دېگەن گەپ دېسەڭلار، چوڭ گۇناھلاردىن خالىي. يەنى چوڭ گۇناھلارنى ئۆتكۈزمەيدۇ. يەنى پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى ھېچبىر زامان بۇتقا چوقۇنۇپ باقمىغان. ھېچبىر زامان ئاللاھ تائالاغا شېرىك كەلتۈرىدىغان چوڭ گۇناھلارنى قىلىپ باقمىغان. يەنى پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى چوڭ گۇناھلاردىن خالىي بولغان ئىنسانلار. تۆتىنچى خۇسۇسىيىتى فەتانەت. فەتانەت دېگىنىمىز ئەقىللىق، دانا دېگەنلىك. يەنى پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى ناھايىتىمۇ ئەقىللىق، ناھايىتىمۇ يىراقنى كۆرىدىغان، دانا كىشىلەر. بەشىنچى خۇسۇسىيىتى تەبلىغ. تەبلىغ دېگىنىمىز ئاللاھنىڭ ۋەھىيلىرىنى ئىنسانلارغا يەتكۈزۈش دېگەن گەپ، ھە؟ يەنى پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭ ۋەھىيسىنى ئىنسانلارغا يەتكۈزىدۇ. يەنى ئاللاھ بىر، ئاللاھنىڭ ھېچقانداق بىر شېرىكى يوق، ئاللاھقىلا ئىبادەت قىلىڭلار، بۇتلارنى تاشلاڭلار دەپ ھەممىسى مۇشۇ ئاللاھنىڭ ۋەھىيسىنى، يەنى ئاللاھنىڭ تەۋھىدىنى ئىنسانلارغا يەتكۈزىدۇ. پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىنىڭ ئورتاق خۇسۇسىيىتى بۇ بەش تۈرلۈك. بۇ بەش تۈرلۈك. يەنى ئاللاھ تائالا ئىنسانلارنىڭ ئىچىدىن مانا مۇشۇنداق راستچىل بولغان، ئامانەتكار بولغان، ناھايىتىمۇ ئەقىللىق، چوڭ گۇناھلارنى ئۆتكۈزمەيدىغان مۇشۇنداق كىشىلەرنى تاللاپ پەيغەمبەر قىلغان. پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭ ۋەھىيسىنى ئىنسانلارغا يەتكۈزگەن. چۈشەندۇق، ھە؟ ئۇنداق بولسا، كېيىنكى مەزمۇنغا ئۆتەيلى. قۇرئان كەرىمدە 25 پەيغەمبەرنىڭ ئىسمى تىلغا ئېلىنغان. يەنى ئاللاھ تائالا نۇرغۇن، نۇرغۇن پەيغەمبەرلەرنى چۈشۈرگەن. بۇ پەيغەمبەرلەرنىڭ بەزىلىرىنى ئاللاھ تائالا قۇرئان كەرىمدە تىلغا ئالغان، يەنە نۇرغۇنلىرىنى بولسىچۇ قۇرئان كەرىمدە تىلغا ئالمىغان. بىز تىلغا ئالمىغان پەيغەمبەرلەرنىڭكى ئىسىملىرىنى بىلەلمەيمىز. پەقەت ئاللا تائالا قۇرئان كەرىمدە تىلغا ئالغان 25 پەيغەمبەرنىڭكى ئىسمىنى بىلەلەيمىز. بۇ 25 پەيغەمبەرنىڭكى سىرتىدا يەنە ئۈچ كىشى بار قۇرئان كەرىمدە، لوقمان ھەكىم، خىزىر ئەلەيھىسسالام، زۇلقەرنەيندىن ئىبارەت ئۈچ كىشى بار. بۇ ئۈچ كىشىنىڭكى پەيغەمبەر ياكى پەيغەمبەر ئەمەسلىكى ھەققىدە دەتالاش بولغاچقا، مەن ئۇلارنى كەلتۈرمىدىم. دەتالاش بولمىغان 25 كىشى، يەنى قۇرئان كەرىمدە تىلغا ئېلىنغان 25 پەيغەمبەرنى بىز ئىسمىنى بىر باشتىن كۆرۈپ ئۆتىمىز، ھە؟ ئەڭ ئاۋۋال ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى ئۆز قولى بىلەن يارىتىپ، ئۇنى زېمىنغا پەيغەمبەر قىلىپ چۈشۈرگەن. يەنى بىرىنچى پەيغەمبەر ئادەم ئەلەيھىسسالام. ئادەم ئەلەيھىسسالام. ئىككىنچى پەيغەمبەر ئىدرىس ئەلەيھىسسالام. ئادەم ئەلەيھىسسالامدىن كېيىنكى پەيغەمبەر ئىدرىس ئەلەيھىسسالام. ماۋۇ بىر توپا. توپا قايسى پەيغەمبەرلەرگە مۇناسىۋەتلىكتۇ؟ قايسىڭلار جاۋاب بېرىپ باقىسىلەر؟ مۇئەللىم، ئادەم ئەلەيھىسسالام تۇپراقتىن يارىتىلغان. ھە، ياخشى، ماشائاللا. ئادەم ئەلەيھىسسالام تۇپراقتىن يارىتىلغان. يەنى توپا بىلەن مۇناسىۋىتى نېمىكىن؟ تۇپراق بىلەن مۇناسىۋىتى. يەنى ئادەم ئەلەيھىسسالام تۇپراقتىن يارىتىلغان. ئاللا تائالا تۇپراقتىن ئۆز قولى بىلەن ئادەم ئەلەيھىسسالامنى ياراتقان. ياخشى. ئۇنىڭدىن كېيىنكى پەيغەمبەر كىمكەن؟ ئىدرىس ئەلەيھىسسالام. شۇنداققۇ؟ ئىدرىس ئەلەيھىسسالام. ئىدرىس ئەلەيھىسسالام ھەققىدە بىلىدىغانلىرىڭلار بارمۇ؟ ئىدرىس ئەلەيھىسسالام تۇنجى بولۇپ ژىڭنە بىلەن كىيىم تىككەن كىشى. زېمىندا تۇنجى بولۇپ دېھقانچىلىق ئىشلىرىنى باشقىلارغا ئۆگەتكەن كىشى. ھە، گەپ قىلىڭ. ئىدرىس ئەلەيھىسسالام نېمە، بېيىقتىن تىككەن چاغدا ئاللاھۇ ئەكبەر دەتتى. ھە، ياخشى. ھەر بىر قېتىم يىڭنە سانجىغان چاغدا سۇبھاناللا دەيتتى دەپ كۆردۈم مەن. ھەر بىر قېتىم يىڭنە سانجىغان چاغدا سۇبھاناللا دەيتتى. تامام. كېيىنكى دەرسلىرىمىزدە ئىنشاللا بۇنىڭ تارىخلىرىنى ئۆگىنىمىز. شۇ ۋاقىتتا تەپسىلىي توختىلايلى، ھە؟ ئەمدى بىزنىڭ ئۆگەنمەكچى بولغان ئۈچىنچى پەيغەمبەر كىمكەن؟ نۇھ ئەلەيھىسسالام. تۆتىنچى پەيغەمبەر ھۇد ئەلەيھىسسالام. بەشىنچى پەيغەمبەر سالىھ ئەلەيھىسسالام. ئۇنداق بولسا سىلەردىن بىر سوئال. ماۋۇ رەسىم بىلەن قايسى پەيغەمبەرنىڭ مۇناسىۋىتى بار؟ مۇئەللىم، نۇھ ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇپ ئىنسانلارنى دەۋەت قىلغان چاغدا 950 يىلدىن كېيىن 80 كىشىلا مۇسۇلمان بولغان چاغدا مۇئەللىم ئاللاھقا كاپىر قويمىغىن دەپ دۇئا قىپتىكەن. شۇڭا ئاللاھمۇ كېمە ياساشنى ئۇنىڭغا ئۆگىتىپ، كېمە ياسىغىن دەپتىكەن. ئۇمۇ كېمە ياساپ بولغاندىن كېيىن ئاللاھ ھەممە ھايۋاندىن ئىككى دانە ئالمىسىنى خالاپتىكەن. ئۇنىڭدىنمۇ ئىككى دانە ئالغاندىن كېيىن ئاللاھ دولقۇن چىقىرىپتىكەن. دۇنيادىكى پۈتۈن ئادەملەر يوقىلاپ كېتىپتىكەن. مۇسۇلمانلار ۋە نۇھ ئەلەيھىسسالامغا ئەگەشكەنلەر بەزى ھايۋانلار قاپتىكەن. ھە، ماشائاللا، ماشائاللا. نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئوغلىچۇ؟ ئوغلى قانداق بولغان؟ ئوغلى مۇئەللىم، ئوغلى چاغدا دولقۇنغا بوغۇلۇپ كەتتى. نۇھ ئەلەيھىسسالامنىڭ، مۇئەللىم، نۇھ ئەلەيھىسسالام بىلەن نۇھ ئەلەيھىسسالامغا ئەگەشمەي دولقۇنغا چۈشۈپ كەتكەن. ھە، ماشائاللا. ئاللا رازى بولسۇن. نۇھ ئەلەيھىسسالامنى ياخشى بىلىدىكەنسىلەر. نۇھ ئەلەيھىسسالام كېمىسى بىلەن جۇدى تېغىغا چۆكۈپتىكەن. ھە، ماشائاللا. ماشائاللا. ئاللا رازى بولسۇن. نۇھ ئەلەيھىسسالامدىن كېيىنكى پەيغەمبەر ھۇد ئەلەيھىسسالامكەن، قاراڭلار، ھۇد ئەلەيھىسسالام. ئۇنىڭدىن كېيىنكى پەيغەمبەرچۇ سالىھ ئەلەيھىسسالامكەن. ھۇد ئەلەيھىسسالامنىڭ قەۋمىنىڭ ئىسمى بىلەمسىلەر؟ نېمە ھۇد ئەلەيھىسسالامنىڭ قەۋمىنىڭ ئىسمى؟ ئاد قەۋمى. ھە، ماشائاللا. ئاد قەۋمى، ھە؟ سالىھ ئەلەيھىسسالامنىڭ قەۋمىنىڭ ئىسمىنى بىلەمسىلەر؟ مۇئەللىم، سەمۇد قەۋمى. ماشائاللا. سالىھ ئەلەيھىسسالامنىڭ قەۋمىنىڭ ئىسمى سەمۇد قەۋمى، ھە، ماشائاللا. ئەمدى بەش پەيغەمبەر ئۆگىنىپ بولدۇق. ئالتىنچى پەيغەمبەر ئىبراھىم ئەلەيھىسسالام. ياخشى. يەتتىنچى پەيغەمبەر لۇت ئەلەيھىسسالام. ئەمدى بۇ يەردە بىر ئوت باركەن. بۇ ئوت بىلەن قايسى پەيغەمبەرنىڭ مۇناسىۋىتى بار؟ ئىبراھىم ئەلەيھىسسالامچۇ؟ ھە. بۇتلارنى چېقىپ، بۇتلارنى چېقىپ، چىقىپتىكەنتۇق. ئۇنىڭدىن كېيىنچۇ؟ مەن دېسەم بولامدۇ؟ ھە، سىز دەپ بېقىڭ. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دادىسىنىڭ 100 تال بۇتى باركەن، ئۇستاز. ھە. ئاشۇ 100 تال بۇتىنىڭ ھەممىسى بىر-بىرىدىن چوڭكەن، ئۇستاز. ھە. ئۇنىڭ كەينىدىن ئىبراھىم ئەلەيھىسسالام ھەممىسىنى چېقىپ، ئەڭ چوڭىنى چاقماي، ئۇستاز. ئەڭ چوڭىنىڭ بىر يەرىگە پالتىنى تۇتقۇزۇپ قويۇپ، پالتىنى تۇتقۇزۇپ قويۇپ، مۈرىسىگە نەمتە، پالتىنى تۇتقۇزۇپ قويۇپ، ئۇنىڭ كېيىن دادىسى ئەتىسى كېلىپ، ئىبراھىم، ما بۇتلارنى كىم چاقتى دېسە، ئاشۇ ۋاقتىدا ئىبراھىم ئەڭ چوڭىنى كۆرسىتىپ، ئاشۇ ئەڭ چوڭى بەك كۈچلۈك بولغاندىكىن ھەممىسىنى ئاشۇ چېقىپتۇ دەپتۇ. ئۇنىڭ كەينىدىن كاپىرلار كېلىپ، ئىبراھىم چاقتى، ئىبراھىم چاقتى دەپ، ئۇنىڭ كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئوتقا ئاتمايچۇ، ئوتقا ئاتاي دەپتىكەن. ئوتقا ئېتىلىۋاتقان ۋاقتىدا نەمتە، پەرىشتە كېلىپ، پەرىشتە دەپتۇ، ئىبراھىم، سېنى قۇتقۇزايمۇ دەپتۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام دەپتۇكى، ياق، ئاللا مېنى ماشتا قىپتۇ، مېنىڭ قەدىرىمدە ماشتا باركەن، مەن قەدىرىمنى قوبۇللىنىمەن دەپتۇ. ئۇنىڭ كەينىدىن ئوتقا چۈشۈۋاتقان ۋاقتىدا ئۇ ئوت نېمە، گۈل باغچىسى بولۇپ كېتىپتۇ. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى بىلدىڭلارمۇ؟ يەنى نەمرۇد قانداق قىلدى؟ ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئوتقا تاشلىدى. نېمە سەۋەبتىن تاشلىدى؟ ئىبراھىم ئەلەيھىسسالام بۇتلارنى چېقىۋەتكەنلىكى سەۋەبلىك. شۇنداقمۇ؟ چاققاچقا. ھە، بۇتلارنى چېقىۋاتقاچقا نەمرۇد ئۇنى ئوتقا تاشلىۋەتتى. ئوت ئىبراھىم ئەلەيھىسسالامنى كۆيدۈردىمۇ؟ كۆيدۈرمىدى. ئاللا سالامەت ساقلاپ قالدى. ھە؟ ماشائاللا. ئەمدى بىز يۇقىرىدا قايسى پەيغەمبەرلەرنى ئۆگىنىپ بولدۇق؟ ئادەم ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىن ئىدرىس ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىنچۇ ئىدرىس ئەلەيھىسسالامدىن كېيىن قايسى پەيغەمبەرنى ئۆگەندۇق؟ نۇھ ئەلەيھىسسالام، ھۇد ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىنچۇ؟ ئىبراھىم ئەلەيھىسسالام، لۇت ئەلەيھىسسالام. مۇشۇ يەتتە پەيغەمبەرنى ساناپ چىقتۇق. ئەمدى مۇشۇ پەيغەمبەرلەردە بىز ئۆتكەن سائەت دەرسىمىزدە بىز ئاللا تائالانىڭ چۈشۈرگەن ساماۋىي كىتابلارنى ئۆگەنگەنتۇق، شۇنداققۇ؟ بۇ كىتابلارنىڭ ئىچىدىن تۆت سەھىپىنى ئۆگەنگەنتۇق. ئەمدى بىز مۇشۇ پەيغەمبەرلەرنىڭ تەرتىپىنى ئۆگەندۇق. مۇشۇ بويىچە مۇشۇ سەھىپىلەرنىڭ كېلىش تەرتىپىنى، سەھىپىلەرنىڭ تەرتىپىنى تىزىپ باقايلى، ھە؟ يەنى سەھىپىلەر قايسى قايسى؟ سەھىپىلەر قايسىڭ دەپ باقىسىلەر تەرتىپى بويىچە؟ مەن دەپ باقاي، ئۇستاز. دەپ بېقىڭ. بىرىنچىسى ئادەم ئەلەيھىسسالام، 10 ۋاراق، ئىككىنچىسى شېھىت ئەلەيھىسسالام، 50 ۋاراق، ئۈچىنچىسى ئىدرىس ئەلەيھىسسالام، 30 ۋاراق، تۆتىنچىسى ئىبراھىم ئەلەيھىسسالام، 10 ۋاراق چۈشۈرۈلگەن. ماشائاللا. توغرىمىكەن قاراپ باقايلى، ھە؟ ھە. قاراڭ، ئادەم ئەلەيھىسسالام چۈشۈرگەن 10 سەھىپە. ئادەم ئەلەيھىسسالام بىرىنچى پەيغەمبەر، شۇنداققۇ؟ بىز شىس ئەلەيھىسسالامنى تىلغا ئالمىدۇق، لېكىن بۇ شىس ئەلەيھىسسالام قۇرئان كەرىم تىلغا ئېلىنمىغان بىلەن پەيغەمبىرىمىز، يەنى ئادەم ئەلەيھىسسالامدىن كېيىنكى پەيغەمبەر ئىكەنلىكىدىن خەۋەر بەرگەن، ھە؟ ئۈچىنچىسىچۇ، ئادەم ئەلەيھىسسالامدىن كېيىنكى پەيغەمبەر كىم ئۇ؟ ئىدرىس ئەلەيھىسسالام. ئىبراھىم ئەلەيھىسسالامچۇ، ئىدرىس ئەلەيھىسسالامدىن كېيىنكى پەيغەمبەر. يەنى مۇشۇ سەھىپىلەرنىڭ تەرتىپى قانداق بولدى؟ ئادەم ئەلەيھىسسالام، شىس ئەلەيھىسسالام، ئىدرىس ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام بويىچە مۇشۇ بويىچە تەرتىپلىۋالساڭلار بولىدۇ، ھە؟ ئەمدى سەككىزىنچى پەيغەمبەر ئىسمائىل ئەلەيھىسسالام، توققۇزىنچى پەيغەمبەر ئىسھاق ئەلەيھىسسالام. قاراڭلار، ماۋۇ بىر قوچقار. بۇ قوچقار بىلەن ما ئىككى پەيغەمبەرنىڭ قايسىسىنىڭ مۇناسىۋىتى بار؟ مۇئەللىم، ئىسمائىل. مەن بىلمەن، ئۇستاز. ھە، بىلسىڭىز سىز جاۋاب بېرىڭ. مەن بىلىمەن. ئۇستاز، ئىسمائىل ئەلەيھىسسالام ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ، ئىبراھىم ئەلەيھىسسالام ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ بالىسى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ بالىسىمۇ؟ كىم كىمنىڭ بالىسى؟ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بالىسى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بالىسى. ھە، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئوغلى كىم ئۇ؟ ئىسمائىل ئەلەيھىسسالام. ھە، ئاخىرىدا دەڭە. ھە. ئۇستاز، ئاشۇ نېمىدە ئىبراھىم ئەلەيھىسسالام دەيدۇ. نېمىدە پەرىشتە، ئىسمائىل بالاڭنى قۇربان قىلىسەن دەيدۇ ئاللاغا. ئۇنىڭ كەينىدىن پەرىشتە دېمەيدۇ، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ چۈشىدە ۋەھىي كېلىدۇ، ھە، چۈشىدە كۆرىدۇ. ھە، ئاخىرىدا. ھە، چۈشىدە كۆرىدۇ. ئۇنىڭ كەينىدىن ئۇستاز، ئىسمائىل ئەلەيھىسسالام توۋلاپ، مەن سېنى ئاللا ئۈچۈن قۇربان قىلىمەن دەيدۇ. ئۇنىڭ كەينىدىن ئىسمائىل ئەلەيھىسسالام، ماقۇل، ئاللا ئۈچۈن قۇربان بولاي دەپتۇ. ئۇنىڭ كەينىدىن ئۇنى بىر تاغقا چىقىپ، ئاشۇ يەردە قۇربان قىلاي دېگەن ۋاقتىدا، پەرىشتە كېلىپ، نېمىدە، بىر تال قويۇن ئەكەپ بېرىدۇ، ئۇستاز. ماشۇنى قۇربان قىل دەپ دەيدۇ. ئۇنىڭ كەينىدىن ئاشۇ، نېمىدە، قويۇننى قۇربان قىلىپ، قۇربان بايرام بولدى. ھە، ماشائاللا. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام ئىسمائىل ئەلەيھىسسالامنى قۇربانلىق قىلماقچى بولۇپ، شۇنداق بوغۇزلاش ئالدىدا تۇرغان ۋاقتىدا ئاللا تائالا جەننەتتىن بىر قوچقارنى چۈشۈرۈپ بېرىدۇ. شۇنداققۇ؟ شۇڭا ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ قوچقارنى بوغۇزلايدۇ. يەنى ئاشۇ كۈن بىزنىڭ قۇربان ھېيت بايرىمىمىز كۈنىسى، ھە؟ ماشائاللا. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئىككى ئوغلى بار. بىرسى ئىسمائىل ئەلەيھىسسالام، يەنە بىرسى ئىسھاق ئەلەيھىسسالام. قايسى چوڭ؟ ئىسمائىل ئەلەيھىسسالام چوڭ، ھە؟ ئىسمائىل ئەلەيھىسسالامدىن كېيىن ئىسھاق ئەلەيھىسسالام دۇنياغا كەلگەن. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئىككى ئوغلى ئىكەنلىكىنى بىلدىڭلار، ھە؟ ياخشى. ئۇنىڭدىن كېيىنكى پەيغەمبەرلەرگە قاراپ باقايلى. يەقۇپ ئەلەيھىسسالام ۋە يۈسۈپ ئەلەيھىسسالام. ماۋۇ قۇدۇق بىلەن قايسى پەيغەمبەرنىڭ مۇناسىۋىتى بار؟ قايسىڭلار دەپ باقىسىلەر؟ يۈسۈپ. ھەزرىتى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ. مۇئەللىم، مەن دەي. ھە، دەڭە. ئىمام يۈسۈپ ئەلەيھىسسالام 11 يىل قۇياشنىڭ ئاينىڭ ئۆزىگە سەجدە قىلغانلىقىنى كۆرۈپ، دادىسى يەقۇپ ئەلەيھىسسالامغا، يەنى دادىسىغا دەپتۇ. ھە. دادىسى نېمە زور سىناقلارغا دۇچار بولۇشىكەن، بۇنى ئاكىلىرىڭ بىلمىسۇن دېگەن چاغدا، ئاكىلىرىنا ئۇنى بىلىپتۇ. بىلگەندىن كېيىن ئاشۇنىڭكى ئىچى قىزىرىپ، دادىسىغا، بىز ئۇنىڭ بىلەن بىر يەرگە بېرىپ كېلى، بىر يەرگە بېرىپ كېلى، دەپ بىللە ئاپىرىپ، ئۆتۈۋاتقىنى قورققان چاغدا، نېمە، بىر دانە 11-سى ئاكىسى بار يا، ئاشۇ قۇدۇققا تاشلىۋېتىدۇ. دادام يۈسۈپ نەدە دېگەن چاغدا، ئۇنى بۆرە يەۋەتتى دەيدۇ. دەيدۇ دەپتۇ. ئاندىن كېيىن يۈسۈپ ئەلەيھىسسالامنى قۇدۇققا تاشلىۋېتىپ، دادىسىغا ئانداق دەپتۇ. دادىسىنىڭكى كۆڭلى بەك يېرىم بولاپتۇ. يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ بىر دانە تۇتچاينا قۇدۇقتىن سۇ ئاۋاچاقتا بەك ئېغىر بولاپ كېتىپ، بۇ قانداق سۇدۇ دەپ، جىق ئادەملەر كېلىپ قۇدۇقنى تارتقان چاغدا يۈسۈپ ئەلەيھىسسالامنى كۆرەپتۇ. يۈسۈپ ئەلەيھىسسالامنى مىسىرغا ئاپىرىپ، يۈسۈف ئەلەيھىسسالامنى مىسىرغا ئاپىرىپ، ئىمامى مىسىرنىڭ پادىشاھى بار يا. ھە. ئاشۇنىڭغا بالا قىپتۇ. ماشائاللا، ئاللا رازى بولسۇن. ناھايىتى ياخشى سۆزلەپ بەردىڭىز، ھە؟ يەنى يۈسۈپ ئەلەيھىسسالام كىمنىڭ بالىسى؟ يەقۇپ ئەلەيھىسسالامنىڭ بالىسى، ھە؟ يەقۇپ ئەلەيھىسسالامنىڭ بالىسى، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئاكىلىرىچۇ مۇشۇ قۇدۇقتا تاشلىۋەتكەن. ھە، گەپ قىلىڭ. يەقۇپ ئەلەيھىسسالامنىڭ بالىسى قانچە تال بالىسى بار؟ يەقۇپ ئەلەيھىسسالامنىڭ 12 بالىسى بار، 12 ئوغلى بار، ئىككى قىزى بار. شۇنداققۇ؟ يۈسۈپ ئەلەيھىسسالام يەقۇپ ئەلەيھىسسالامنىڭ ئوغۇللىرىنىڭ بىرسى. يەقۇپ ئەلەيھىسسالام كىمنىڭ بالىسى؟ يەقۇپ ئەلەيھىسسالام ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ بالىسى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئوغلى ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ بالىسى يەقۇپ ئەلەيھىسسالام. بىلدىڭلارمۇ؟ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئىككى ئوغلى بار. بىرسى ئىسمائىل ئەلەيھىسسالام، يەنە بىرسى ئىسھاق ئەلەيھىسسالام. ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ ئىككى بالىسى كىمۇ؟ يەقۇپ ئەلەيھىسسالام. يەقۇپ ئەلەيھىسسالامنىڭ قانچە بالىسى بار؟ قانچە ئوغلى بار؟ 12 ئوغلى بار. بىرسى يۈسۈپ ئەلەيھىسسالام، ھە؟ يەنى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى دادىسى يەقۇپ ئەلەيھىسسالام، چوڭ دادىسى كىمۇ؟ ئىسھاق ئەلەيھىسسالام. بوۋىسى كىمۇ؟ ئىبراھىم ئەلەيھىسسالام، ھە؟ بىلگەن بولساڭلار، كېيىنكى پەيغەمبەرلەرگە قاراپ باقايلى. 12-پەيغەمبەر ئەييۇب ئەلەيھىسسالام، 13-سى شۇئەيب ئەلەيھىسسالام، 14-سى مۇسا ئەلەيھىسسالام، 15-سى ھارۇن ئەلەيھىسسالام. رەسىم چىقىرىمەن. بۇ رەسىم بۇ تۆت پەيغەمبەرنىڭ قايسى بىلەن مۇناسىۋەتلىك؟ بىرسىڭلار جاۋاب بېرىپ باقىسىلەر. 14 مۇسا. مۇسا ئەلەيھىسسالام، ئۇستاز. مۇسا ئەلەيھىسسالام. ھە، ماشائاللا. مۇسا ئەلەيھىسسالام بىلەن مۇناسىۋەتلىك. كېيىنكىگە ئۆتەيلى. 16-سى داۋۇت ئەلەيھىسسالام، 17-سى سۇلايمان ئەلەيھىسسالام، 18-پەيغەمبەر ئىلياس ئەلەيھىسسالام، 19-سىچۇ ئەليەسە ئەلەيھىسسالام، 20-سى زۇلكىفىل ئەلەيھىسسالام. مۇئەللىم. مېنىڭ ئىسمىم زۇلكىفىل. ھە، ماشائاللا. ھە، زۇلكىفىل، سىز جاۋاب بېرىڭ ئەمىسە. زۇلكىفىل، سىز جاۋاب بېرىڭ. ماۋۇ رەسىم بىلەن ماۋۇ بەش پەيغەمبەرنىڭ قانداق مۇناسىۋىتى بار؟ قالغانلار مىكروفون ئېتىڭلار. زۇلكىفىل، سىز جاۋاب بېرىڭ. ماقۇل. ماۋۇ رەسىم نېمە رەسىمكەن؟ نېمە ئىش قىلىپتۇ بۇ ئىككى ئادەم؟ تۆمۈرچىلىك قىلىپتۇ، مەن دەپ بېرەي. تۆمۈرچىلىك قىلىپتۇ. بۇ تۆمۈرچىلىك قىلىش بىلەن مۇشۇ بەش پەيغەمبەرنىڭ قانداق مۇناسىۋىتى بار؟ داۋۇت ئەلەيھىسسالام، مۇئەللىم. ھە، ماشائاللا، داۋۇت ئەلەيھىسسالام. داۋۇت ئەلەيھىسسالام نېمە ئىش قىلاتتى؟ داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ئاكىلىرى بارتى، ئۇ ئاكىلىرى بەك، بەك كۈچلۈك، پەقەت ئاۋازىنى يوق، ئاڭلىيالمايۋاتىمەن. لېكىن داۋۇت ئەلەيھىسسالام ئورۇق بىرلا بالا ئىكەن، شۇڭا ئۇ ھېلىقى ھېچكىم ئۇنى ياقتۇرمايدىكەن. لېكىن داۋۇت ئەلەيھىسسالام بىر تال تاشنى نەگە ئاتقۇسى بار بولسا، ئاشۇ ئاتالايدىكەن. بىر ئۇرۇش چىقىپتۇ. ئۇ ئۇرۇشتا ئاكىلىرىنىمۇ ئاپتۇ. ئاكىلىرى ئۇ ھېلىقى ئەسكى ئادەمنى يېڭالماي، داۋۇتنىمۇ قوشۇپتۇ. داۋۇت چوڭ بىر تاشنى ئەسكى ئادەمنىڭ بېشىغا تەڭلەپ تۇرۇپ، دەل ئېتىپ ئەسكى ئادەمنى يېڭالاپتۇ. مۇئەللىم، مەن دېسەم بولامتى؟ مۇئەللىم، مەن دەي. گېپىنىڭ ئاخىرىنى دەۋالسۇن، ئاندىن كېيىن دەڭلار. ھە، ئاخىرىنى دەڭە. تۈگىدىمۇ گېپىڭىز؟ ھەئە، مۇئەللىم. ھە، ماشائاللا. مۇئەللىم، مەن مەن دېسەم بولامتى؟ ھە، دەڭە. مۇئەللىم، ئالدىدا داۋۇت ئەلەيھىسسالام تۇغۇلۇپتىكەن، ئۇنىڭ ئالدىدا ئاللا بىر پەيغەمبەر ئەۋەتىپتىكەن ئىسرائىل ئەۋلادلىرىغا. پەيغەمبەر ئەۋەتىپتىكەن، جالۇت ئۇنى يەڭمەك ئۈچۈن ئوغلىغا ئۇرۇش ئېچىپتىكەن. ئۇ پەيغەمبەرنىڭ، ئۇنىڭ كېيىن ئىسرائىل ئەۋلادلىرى بىزگە بىر پادىشاھ ئەۋەتكىن، قوماندان ئەۋەتكىن، ئۇنىڭ بىلەن ئۇرۇشىلى بىز دەپتۇ. ھە. ئۇنىڭ كېيىن ئۇنىڭ ئۇلىغىمۇ ئاۋۇ پەيغەمبەر بولاپ تالۇتنى ئەۋەتىپتىكەن ئاللا ئۇلىغا، ئاشۇ قوماندان بولاپ. تالۇت ئۇنىڭ كېيىن ھەممىسى ئۇسساپ كەتكەن چاغدا، ئى ما ئېرىقتىن بىر يۇتۇم سۇ ئىچكەنلى، بىر يۇتۇم سۇ ئىچكەنلى مەن بىلەن كېتىپ، قانغۇچە ئىچكەنلى كەلمەيدۇ دەپتۇ. ئەمما ھەممىسى ئۇسساپ كەتكەنلىكتىن جىقى قانغۇچە ئىچىپتۇ. بەزىلىرى بىر يۇتۇملام ئىچىپتۇ. ئىچىپ بولغاندىن كېيىن جالۇتنىڭ ئالدىغا بارغان چاغدا ھەممىسى قورقۇپتۇ. جالۇت، مەن بىلەن ئۇرۇشىدىغان بارمۇ دەپتۇ. ھېچكىم چىقالماپتۇ. ئۇنىڭ كېيىن داۋۇت ئەلەيھىسسالام، مەن ئۇرۇشايمۇ سەن بىلەن دەپتىكەن. جالۇت، سەن ئۇرۇشامسەن مەن بىلەن، سېنىڭ كۈچۈڭ يەتمەيدۇ، سېنىڭ ئىچىڭ ئاغرىقىدۇ، كەتكىن، سەن مەن بىلەن ئۇرۇشالمايسەن دەپتۇ. داۋۇت ئەلەيھىسسالاممۇ قورقامسەن بولمىسا دەپتىكەن. جالۇتنىڭ ئاچچىقى كېلىپ قورقمايمۇ دەپ، ئۇنىڭكى ھېيتىگەن ئۇنىڭغا يۈگۈرتسە، داۋۇت ئەلەيھىسسالام تاش ئاتماققا ئۇستا بولغانىكەن، تاشنى بىر ئېتىپتىكەن، جالۇتنىڭ كاللىسىغا كېلىپ، جالۇت ئۆلەپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئاللا ئۇنى پەيغەمبەر قىلىپ، ئۇنى ئۆزىنىڭ قەۋمىنىڭ پادىشاھى قىلىپتۇ. پادىشاھى قىلىپ بولغاندىن كېيىن، داۋۇت ئەلەيھىسسالام دۆلەت خەزىنىسىدىن بەزى پۇل ئېلىپ، ئۆزىنى ياشاتقاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىر دانە ئادەم، ئۇنىڭدىن كېيىن سەن ئۆزۈڭنىڭ بىلىكىنىڭ ھەققى بىلەن پۇل قازانمايسىكەن دېگەن چاغدا، ئاللامۇ داۋۇت ئەلەيھىسسالامغا تۈمىنى يۇمشىتىپ بېرىپتۇ. داۋۇت ئەلەيھىسسالاممۇ كۈچلەنگەنكىن، شۇڭا تۈمىنى ئاسانلىقچە شەكىل بېرەلەيدىكەن تۈمىگە. شۇڭا شۇنىڭدىن قىلىچلار، قالقانلار ياساپ سېتىپتۇ. شۇڭا ئۆزىنىڭ ھەققى بىلەن پۇل ئېلىپتۇ. ئۇنىڭغا بەزى ئەۋلادلار بېرىپتۇ. ئۇنىڭ بىر دانە ئەۋلادى سۇلايمان ئىكەن. ئۇنىڭكى. سۇلايماننىمۇ ئاللا پەيغەمبەر قىلىپتۇ. داۋۇت ئەلەيھىسسالامغا ئاللا يەنە تاغلىرىنى ۋە ھايۋانلىرىنى ئۇنىڭ ئەمرىگە كىرگۈزۈپتۇ. بىللە دۇئا قىلىپ تەسبىھ قىپتىكەن ئۇلار بىلەن. ماشائاللا. ئاللا رازى بولسۇن. ناھايىتى ياخشى سۆزلەپ بەردىڭىز، ھە، داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى. سۇلايمان ئەلەيھىسسالام كىمنىڭ بالىسى؟ مۇشۇ داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى بالىسى، ھە؟ ماشائاللا. كېيىنكى پەيغەمبەرلەرگە قاراپ باقايلى. 21-پەيغەمبەر يۇنۇس ئەلەيھىسسالام، 22-پەيغەمبەر زەكەرىيا ئەلەيھىسسالام، 23-پەيغەمبەر يەھيا ئەلەيھىسسالام، 24-پەيغەمبەر ئىسا ئەلەيھىسسالام. ئەمدى مۇشۇ تۆت پەيغەمبەر بىلەن مۇناسىۋەتلىك بىر پارچە رەسىم چىقىدۇ. بۇ قايسى پەيغەمبەر بىلەن مۇناسىۋەتلىك، قانداق تارىخى بار؟ بىرسىڭلار سۆزلەپ بېقىڭلار، ھە؟ ماۋۇ رەسىم، بېلىقنىڭ رەسىمى. مۇئەللىم. مۇئەللىم، بۇ مەن دېسەم بولامدۇ؟ يا، باشقا بىرسى دېسۇن ئەمدى. ئىلگىلەك. ھە، سىز جاۋاب بېرىپ بېقىڭ. ھازىر بىر قىزنىڭ ئاۋازىنى ئاڭلىدىم. ماقۇل، مۇئەللىم. ئۇستاز، بىر قېتىم دېمىگەن. كاپىرلار يۇنۇس ئەلەيھىسسالامنى دېڭىزغا ئېتىۋېتىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئۇمۇ ئاللاھقا شۈكۈر قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاللاھمۇ يۇنۇسنى ئەۋەتىپ، ئۇنى يۈرگۈزۈپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئاللاھمۇ، پەيغەمبەر يۇنۇس ئەلەيھىسسالاممۇ ئاللاھقا دۇئا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يۇنۇس ئەلەيھىسسالام ئۇنى قۇرۇقلۇققا ئەكىپ قاپتىكەن. ھە، سىز مەن ماشائاللا. ھازىر مەن بىر قېتىم دەپ باقمىدىم دېگەن بىر ئوغۇل بالا دەپ بېقىڭارچۇ. سىز دەپ بېقىڭار. مۇئەللىم، مەرزىيەم بىراز خاتا ئېيتتى. ھە، دەپ بېقىڭار. ھە، سىز دەپ بېقىڭار. ھە، دەڭە. مۇئەللىم، ئالدىدا يۇنۇس ئەلەيھىسسالام قەۋمىنى دەۋەت قىلسا، ئاللاھقا چاقىرسا، قەۋمى ئۇنىمىغانكىن، يۇنۇس ئەلەيھىسسالام ئۈمىدسىزلىنىپ، قەۋمىدىن، ئاللاھنىڭ رۇخسىتى بولمىدىن چىقىپتىكەن. ئۇ شەھەردىن چىقىپتىكەن. شۇڭا بىر كېمىگە ماڭغۇچىسى، ئۇنىڭكى كېمىدە ماڭغۇچىسى ئۇ كۈن بەكمۇ دولقۇنلار بەكمۇ ئېشىپ كېتىپتۇ. شۇڭا كېمىچىلەر ئۇنىڭ ياخشى بولغانلىقىنى بىلسىمۇ، ئارىمىزدا بىر دانە گۇناھكار بار دەپتۇ. شۇڭا ئاندا ئوي بەرسە، ئۇنىڭ كېيىن تۆت دانە ئوي بەرمىسى يۇنۇس ئەلەيھىسسالام چىقىپتۇ. ئەمما سەن دېگەنلىك بەكمۇ ئىمانلىق بىرى دېسىمۇ، ئۇلار يۇنۇس ئەلەيھىسسالام ئاللاھنىڭ رۇخسىتى بولمىدىن شەھەردىن چىققانلىقىنى چۈشىنىپ، شۇڭا مەيلى مەن دېڭىزغا ئاتلاي دەپتۇ. دېڭىزغا ئاتلىغان چاغدا ئاللاھقا دۇئا قىلىپ تەۋبە قىپتىكەن. ئاللاھمۇ تەۋبىسىنى قوبۇل قىلغانكىن، مەرھەمەتلىك بولغانكەن ئاللاھ. بىر دانە يۇنۇس بېلىقىنى ئەۋەتىپ، ئۇمۇ پەيغەمبەر يۇنۇس ئەلەيھىسسالامنى يۇتۇپتۇ. شۇڭا قۇرۇقلۇققا چىقىپتىكەن. ئۇ يەردە ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن ئۇنىڭ تەخمىنەن 40 كۈن قاپتۇ يۇنۇس بېلىقىنىڭ قۇسقىدا. ئاللاھمۇ ئۇنى قۇرۇقلۇققا چىقىپتىكەن. ئۇنىڭكى قەۋمىگە ئازابنى خەۋەر بەرگەنكىن، شۇڭا قەۋمىگە كەلسە، ھەممە ئادەم مۇسۇلمان بولاپتىكەن. قانداق مۇسۇلمان بولدۇڭلار دېسە، ئۇ ئەسلى يۇنۇس ئەلەيھىسسالام ئازابنى خەۋەر بېرىپتىكەن. بىرىنچى كۈنى مۇنداق رەڭگە ئايلىنىدۇ ئاسمان، بۇ ئازابنىڭ بەلگىسى دەپتىكەن. ئۇلىمۇ ئۇنىڭ كېيىن يۇنۇس ئەلەيھىسسالام كەتكەنكى ئاشۇنى كۆرگەن چاغدا ئەسلى يۇنۇس ئەلەيھىسسالامنىڭ دېگەنلىرىنىڭ توغرا بولغانلىقىنى چۈشىنىپ مۇسۇلمان بولاپتىكەن. ماشائاللا. ئاللا رازى بولسۇن. ناھايىتى ياخشى سۆزلەپ بەردىڭىز، ھە؟ مەن دېسەم بولامدا؟ مۇئەللىم. مۇئەللىم، مەن دەي. ھە، ئىسا ئەلەيھىسسالام توغرىلىق دەپ بېقىڭلار، قايسىڭلار دەپ باقىسىلەر؟ مۇئەللىم، مەن، مەن. ھە، دەپ بېقىڭلار. مۇئەللىم، مەن دەپ باقسام بولامدۇ؟ مەن پەقەت دەپ قىلمىدىم. ھە، ماقۇل، سىز دەپ بېقىڭلار. ئاۋۇ ئىسا ئەلەيھىسسالام، يەنى ئۇ خىرىستىيانلار دېگەن ئاللاھنىڭ بالىسى دەپ ئويلايتتى. ئۇنى دېگەن مەريەم ئاپاش تۇغقانتى، توي قىلمايلا تۇغقانتى. شۇنىڭغا ئانىكى قىلغان چاغدا، كەلگەن چاغدا ئۇ ياشايدىغان يېرىگە، ئۇلار دېگەن بەك، سەن بەك ياخشى ئەمەس نەرسە قىلدىڭ، توي قىلماي تۇرۇپ تۇغدۇڭ دەپ بەك ئاچچىقى كەپ كېتىپ، ئۇلار قەۋملەرنىڭكى ئۇلار بىلەن قىلماي دېگەنتى. لېكىن مەريەم ئانىمىز بولسا ھېچبىر نەرسە دېمىگەنتى. چۈنكى ئاللا ئۇنىڭغا ھېچبىر نەرسە دېمەسلىكنى بۇيرۇغانتى. لېكىن بىر نەرسە دېگۈسى بارتى. ئاشۇ ۋاقىتتا بۆبىكى، يەنى ئىسا ئەلەيھىسسالام گەپ قىلغانتى. ئاللا ماڭا پەيغەمبەرلىك بەردى، كىتاب چۈشۈردى، ئاشتا بىر نەرسىنى دېگەنتى، ماڭا پەيغەمبەرلىك بەردى دەپ. ھەممىسى ھەيران قالغانتى. ئۇرۇق تۇغقانلىرى، مەريەم ئانىمىزنىڭ ئۇرۇق تۇغقانلىرىمۇ ئۇلارغا، ئۇنىڭغا ئاشنى قىلغانكىن، ئاش مۆجىزىنى ئاڭلىغاندىكىن، ئاللاھقا چىن قەلبى بىلەن ئىمان ئېيتقانتى. ئىسا ئەلەيھىسسالام چوڭ بولۇپ قىلغاندىن كېيىن، ئۇ بەك زۇلۇم قىلىپ كەتكەندىن كېيىن قەۋملىرى شۇ تەۋرات دەپ كىتاب بار ئۇ ۋاقىتتا. ئاندىن كېيىن ئۇ دېگەن، ئۇلار دېگەن توپلانتى قىلاتتى. ئۇلارمۇ، ئىسا ئەلەيھىسسالامنىمۇ بىر كۈنى قىلغانتى. مەن كىتابتا ئوقۇغىنىمچە بىر پەيغەمبەرلەر كىتابىدا ئوقۇغانتىم، تۈركلەرنىڭكى ئاشۇنى دەپ بېرىۋاتىمەن، ئۇستاز. بىلگىنىمچە ھەمدە ئۆزۈممۇ. ئاندىن كېيىن، گىزدى-گىزدى توپلانتى قىلغانتى ئاۋۇ ئىسا ئەلەيھىسسالاملار، ئاندىن كېيىن، ئاۋۇ قەۋم دېگەن، ئىسا ئەلەيھىسسالامنىڭ قەۋمى دېگەن، بىلىۋېلىپ ئۇنى، بىردەمدە بىر خائىن سوقۇپ قويغان ئىچىگە، ئىسمىنى ئۇنتۇپ قالدىم. ئاندىن كېيىن ئاشۇ بىر كۈنى ئاشۇ خائىن كىرگەنتى ئاشۇنىڭغا، مەن پالانچى دەپ. ئاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن، بىردەمدىن كېيىن ئاشۇ ئەسكەرلەر كىرگەنتى. چۈنكى ئۇ خائىنلارنىڭكى، ئۇ قەۋمنىڭكى بىر پىلانى بارتى، لېكىن ئاللاھنىڭكى بىر پىلانى بارتى. ئىسا ئەلەيھىسسالامنى، ئاشۇ خائىننى ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئوخشىتىپ، ئىسا ئەلەيھىسسالامنى ئاسمانغا چىقىرىپتى. ئاندىن كېيىن ئاشۇلار دېگەن، ئاشۇ خائىننى ئۆزى تىقىپ قويغان خائىننى ئۆلتۈرۈۋاتقانتى، ئۇستاز. ھازىرقى خىرىستىيانلارمۇ ئاشتا ئۆلگەنگە ئىشىنىدۇ. ھە، ماشائاللا. ئاللا رازى بولسۇن. يەنى ئۇلارنىڭ ئۆلتۈرگىنى ئىسا ئەلەيھىسسالام ئەمەس، بەلكى شۇ خائىن، شۇنداققۇ؟ ئىسا ئەلەيھىسسالامنى ئاللا تائالا ئاسمانغا ئېلىپ چىقىپ كەتكەن. ماشائاللا، ئاللا رازى بولسۇن. بەك ياخشى سۆزلەپ بەردىڭ. مۇئەللىم. مەن بۇرۇنلا ئىسا ئەلەيھىسسالام ئاسمانغا چىقىپ كەتكەن پەيغەمبەر دەپ بىلەتتىم. ۋاي، ماشائاللا. ئەمدى ئەڭ ئاخىرقى پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام. مۇھەممەد ئەلەيھىسسالام. سالام، ئاڭلارسام بولامدا؟ ھە؟ مەن ئىسا ئەلەيھىسسالامغا ئىگىلىك بىر بىلگە بەرسەم بولامدا؟ ھە، بولىدۇ، دەڭە. مۇئەللىم، ئەينەن بىز ھازىر 2021-يىلدا، ئىسا ئەلەيھىسسالام تۇغۇلغان چاغدا بىز 0-يىل دەيدۇ. 0-يىلدا. ياخشى. ھە. ئۇستاز. ھە، گەپ قىلىڭ، ھە. پەرىشتەنىڭ ئۆيى بارمۇ؟ پەرىشتەنىڭ ئۆيى بارمۇ؟ پەرىشتەنىڭ ئۆيى بارمۇ بىلمەيدىكەنمەن مەن. قايسىڭلار بىلىسىلەر؟ ئۇستاز، مەسچىت. پەرىشتەنىڭ مەن ئويلايمەن، پەرىشتىلەرنىڭ ئۆيى يوق، شۇ ئاسماننىڭ ئىچىدە ئايرىم يەرلىرى بار. مۇئەللىم، مەن جەننەت. بۇ ھەقتە بىز ئىزدىنىپ باقايلى، ھە؟ پەرىشتەنىڭ ئۆيى بارمۇ، يوقمۇ؟ ئاسماندا. ھە، پەرىشتىلەر ئاسماندا. شۇنداققۇ، پەرىشتەنىڭ ئۆيى بارمۇ، يوقمۇ، بۇ توغرىسىدىكى مەن ھېچقانداق بىر نەرسە بىلمەيدىكەنمەن. ھەممىمىز ئىزدىنىپ بېقاي، كېلەر سائەتتە دېيىشەيلى، ھە؟ ئاسمان. ماشائاللا. 25-پەيغەمبەر كىمكەن؟ بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىز كېلەر سائەت دەرسىمىزدە مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن تونۇشۇپ ئۆتىمىز. بۈگۈن كۆپ توختالمايلى. ۋاقتىمىزمۇ بىر ئەي بېرىپ قاپتۇ، ئەمدى دەرسىمىزنى خۇلاسىلەيلى، ھە؟ يۇقىرىدا بىز 25 پەيغەمبەرنى بىر-بىرلەپ ھەممىسىنى تىلغا ئېلىپ ئۆتتۇق. ئەمدى بىز ئۆتكەن سائەتتە بىز كىتابلارغا ئىشىنىش دەرسىمىزدە پەيغەمبەرلەر كەلگەن كىتابلارنى سۆزلىگەنتۇق. ئەمدى بىز مۇشۇ پەيغەمبەرلەر كەلگەن كىتابلارنى پەيغەمبەرلەرنىڭ كېلىش تەرتىپى بويىچە بىر تىزىپ باقايلى، ھە؟ ئەڭ ئاۋۋال، يەنى قايسى كىتابلار كەلگەنتى بىزگە؟ تەۋرات، ئىنجىل، زەبۇر ۋە قۇرئان كەرىم. تۆت كىتاب بارتى، شۇنداققۇ؟ تۆت كىتاب بارتى. ئۇنداق بولسا، قايسى پەيغەمبەر ئاۋۋال كەلگەن؟ يەنى تەۋراتنى كىمگە چۈشۈرگەن ئاللا تائالا؟ مۇسا ئەلەيھىسسالامغا چۈشۈرگەن. مۇسا ئەلەيھىسسالام. زەبۇرنى كىمگە چۈشۈرگەن؟ زەبۇرنى داۋۇت ئەلەيھىسسالامغا چۈشۈرگەن. ياخشى. ئىنجىلنى ئىسا ئەلەيھىسسالامغا چۈشۈرگەن. قۇرئان كەرىمنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشۈرگەن. ئۇنداق بولسا، قايسى پەيغەمبەر مۇسا ئەلەيھىسسالام بېشىدا ياشىغانمۇ، كېيىن داۋۇت ئەلەيھىسسالام بېشىدا ياشىغانمۇ؟ باياتىن تەرتىپتىن بىلدىڭلارمۇ؟ قايسى بالدۇر ياشىغانكەن؟ ھە، ياخشى. ئاۋۋال مۇسا ئەلەيھىسسالام ياشىغان. ئاۋۋال مۇسا ئەلەيھىسسالام ياشىغاندىن كېيىن، مۇسا ئەلەيھىسسالامغا قايسى كىتابنى چۈشۈرىدۇ؟ تەۋراتنى چۈشۈرىدۇ. شۇنداقمۇ؟ ياخشى. ئۇنىڭ مۇسا ئەلەيھىسسالامدىن كېيىن قايسى پەيغەمبەر ياشىدى؟ داۋۇت ئەلەيھىسسالام ياشىدى. باياتىن ساۋاقدىشىمىز ناھايىتى ياخشى چۈشەندۈرۈپ بەردى. مۇسا ئەلەيھىسسالامدىن كېيىن ھېلىقى جالۇت بىلەن داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ھېكايىلىرىنى ناھايىتى ياخشى سۆزلەپ بەردى بىزگە. يەنى مۇسا ئەلەيھىسسالامدىن كېيىنكى پەيغەمبەر داۋۇت ئەلەيھىسسالام. داۋۇت ئەلەيھىسسالامغا قايسى كىتاب چۈشۈرۈلدى؟ زەبۇر چۈشۈرۈلدى. شۇنداقمۇ؟ زەبۇر چۈشۈرۈلدى. ياخشى. ئۇنىڭدىن كېيىن قايسى پەيغەمبەر كەلدى؟ ئىسا ئەلەيھىسسالام، شۇنداقمۇ؟ ئىسا ئەلەيھىسسالامغا ئاللا تائالا ئىنجىلنى چۈشۈردى. ئۇنىڭدىن كېيىن ئىسا ئەلەيھىسسالامدىن كېيىنكى ئەڭ ئاخىرقى پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالام. مۇھەممەد ئەلەيھىسسالام. ماشائاللا. ئۇنداق بولسا بۇ تەرتىپ قانداق بولدى؟ تەۋرات، زەبۇر، ئىنجىل ۋە قۇرئان كەرىم بويىچە بولدى، ھە؟ قۇرئان كەرىم. ياخشى. مۇسا ئەلەيھىسسالامغا چۈشۈرۈلگەن تەۋرات ئەڭ ئاۋۋال چۈشتى. ئۇنىڭدىن كېيىنچۇ؟ داۋۇت ئەلەيھىسسالامغا چۈشۈرۈلگەن زەبۇر دېگەن كىتاب چۈشتى. ئۇنىڭدىن كېيىنكىسى ئىسا ئەلەيھىسسالامغا چۈشۈرۈلگەن ئىنجىل. ئۇنىڭدىن كېيىنكىسى پەيغەمبىرىمىزگە چۈشۈرگەن قۇرئان كەرىم. ما تەرتىپنىمۇ پەيغەمبەرلەرنىڭ كېلىشى بويىچە بىلىۋالدۇق. ئۇنداق بولسا، بىز بۇ پەيغەمبەرلەرگە قانداق ئىمان كەلتۈرىمىز؟ يەنى پەيغەمبەرلەرگە بولغان ئىمان بىزنىڭ ئىمان ئاساسلىرىمىزنىڭكى مۇھىم بىر قىسمى. يەنى بۇ پەيغەمبەرلەرگە بىز قانداق ئىمان كەلتۈرىمىز دېگەن سوئال چىقتى. بۇ سوئالنىڭكى جاۋابىنى بىز بەقەرە سۈرىسىنىڭكى 136-ئايىتى ئارقىلىق بىلەلەيمىز. بۇ ئايەتنى بىز سىلەرگە ئوقۇتاي. مۇئەللىم، مەن نەسىبە، مەن ئوقۇسام. ھە، نەسىبە، ئوقۇڭ. بسم الله الرحمن الرحيم. قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط والأسباط. والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم. منهم ونحن له مسلمون. ئۇيغۇرچىسىنى ئوقۇيالامسىز؟ ھە. ئوقۇپ بېقىڭ. ئېيتىڭلاركى، ئاللاھقا ئىمان ئېيتتۇق، بىزگە نازىل قىلىنغان ۋەھىيگە، ئىبراھىمغا، ئىسمائىلغا، ئىسھاققا، يەئقۇبقا ۋە ئۇنىڭ ئەۋلادلىرىغا نازىل ئىنجىلغا ۋە پەيغەمبەرلەرگە پەرۋەردىگارى تەرىپىدىن بېرىلگەن كىتابلارغا ئىمان ئېيتتۇق. ئۇلارنىڭ بەزىسىگە ئىمان ئېيتىپ، بەزىسىنى ئىنكار قىلمايمىز. بىز ئاللاھقا بويسۇنغۇچىلارمىز. ماشائاللا، ئاللا رازى بولسۇن. يەنى بۇ ئايەتتە ئاللا تائالا بىزگە دەيدۇكى، ئاللاھقا ئىمان ئېيتتۇق، بىزگە نازىل قىلىنغان ۋەھىيگە، ئىبراھىمغا، ئىسمائىلغا، ئىسھاققا، يەئقۇبقا ۋە ئۇنىڭ ئەۋلادلىرىغا نازىل قىلىنغان ۋەھىيگە، يەنى مۇشۇ كىتابلارنىڭ ھەممىسىگە ئىمان ئېيتتۇق، ھېچبىرىنى ئايرىۋەتمەيمىز. بىز ئاللاھقىلا بويسۇنغۇچىلارمىز دەڭلار، دەيدۇ. ئاللا تائالا بىزگە بۇ پەيغەمبەرلەرگە ۋە كىتابلارغا قانداق ئىمان ئېيتىشىمىزنىڭ كېرەكلىكىنى بۇ ئايەتتە سۆزلەپ بېرىۋاتىدۇ، ھە؟ يەنى بىز قانداق ئىمان كەلتۈرىمىز؟ پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىنىڭ ئاللا تەرەپتىن ۋەھىي كەلگەن پەيغەمبەر ئىكەنلىكىگە ئىشىنىمىز. يەنى ھېچقايسى پەيغەمبەرنى بىر-بىرىدىن ئايرىۋەتمەيمىز. مەسىلەن، يەھۇدىيلار ئىسھاق ئەلەيھىسسالامغا ئىشىنىدۇ، ئەمما ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر ئوغلى بولغان ئىسمائىل ئەلەيھىسسالامنى ئېتىراپ قىلمايدۇ. مۇشۇنداق بىرسىگە ئىمان ئېيتىدۇ، بىرسىگە ئىمان ئېيتمايدۇ. بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ چوقۇم مۇشۇ ئاللا تائالا قۇرئان كەرىمدە تىلغا ئالغان ۋە تىلغا ئالمىغان پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىنىڭ ئاللاھنىڭ پەيغەمبىرى ئىكەنلىكىگە ئىمان ئېيتىمىز. بىر-بىرىنى ئايرىۋېتىمىزمۇ؟ ئايرىۋەتمەيمىز. يەنى بىرسىگە ئىشىنىپ، بىرسىگە ئىشەنمەيدىغان ئىشنى ھەرگىز قىلمايمىز. يەنى مەسىلەن، خىرىستىيانلارچۇ ئىسا ئەلەيھىسسالامغا ئىشىنىدۇ، پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىشىنەمدۇ؟ ئىشەنمەيدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش قىلساق، بىز خاتالاشقان بولىمىز. يەنى مەيلى مۇسا ئەلەيھىسسالام بولسۇن، مەيلى ئىسا ئەلەيھىسسالام بولسۇن، مەيلى بىزنىڭ پەيغەمبىرىمىز بولسۇن، مەيلى ئىسمائىل، ئىسھاق، يەئقۇب، تىلغا ئېلىنغان باشقا پەيغەمبەرلەر بولسۇن، ھەممىسىنىڭ ئاللاھنىڭ پەيغەمبىرى ئىكەنلىكىگە ئىشىنىمىز. ھېچقايسىنى بىر-بىرىدىن ئايرىۋەتمەيمىز. بەزىسىگە ئىمان ئېيتىپ، بەزىسىگە ئىنكار قىلغان ئىشنى ھەرگىز قىلمايمىز. يەنى بىر سۆز بىلەن يىغىنچاقلاپ ئېيتقان چاغدا پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىگە ئىشىنىمىز. بەزىسىگە ئىشىنىپ، بەزىسىنى ئىنكار قىلمايمىز. ئەگەر ئىنكار قىلىپ قالساقچۇ، بىز كاپىر بولۇپ كېتىمىز، ھە؟ بەزى پەيغەمبەرلەرنى، ئاللا تىلغا ئالغان پەيغەمبەرلەرنى ئىنكار قىلىپ قالساق، بىز كاپىر بولۇپ كېتىمىز. بۇنى ئېسىڭلاردا بولسۇن، ھە؟ شۇڭلاشقا بۇ پەيغەمبەرلەرگە ئىشىنىش، پەيغەمبەرلەرگە ئىمان ئېيتىش ناھايىتىمۇ مۇھىم بولغان بىر مەسىلە. مۇئەللىم. ھە؟ گەپ قىلىڭ. بىر پەيغەمبەر قالدىغۇ ھالىمىزدا. قايسى پەيغەمبەر قالدى؟ زەكەرىيا. زەكەرىيا دەپ بولدۇق. قاراڭ. يوق. ئۇستاز. مانا قاراڭ، زەكەرىيا. 22-پەيغەمبەر. ھە؟ بۈگۈن كۋىز ئوينامدۇق؟ كۋىز ئوينايمىز. ئەمدى كۋىز ئوينامسىلەر؟ بۈگۈنكى دەرسنى چۈشەندىڭلارمۇ؟